و اے بوت قیام اللیل تہا وتی سجدہ دراج کنگ۔ و اے ہم ہستیں ترک القیام للمریض، اگر مردم بیمار و ناسلامتیں، تہجد و نماز ہر معاف، چک فرض نمازی نہیں۔ تحریض النبی صلی اللہ علیہ وسلم علی صلاة اللیل والنوافل من غیر ایجاب، یعنی اے چیز کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیشہ وتی امت را یعنی سکین داتا، دل بڈی داتا، یعنی ہمے پیم اے فضائل گوشتگن کہ مردم دل مان ببیت و ہمے کارا۔ باب قیام النبی صلی اللہ علیہ وسلم اللیل حتی ترم قدماه، حتی ترم قدماه۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم وتی جندے باز برا معمول ہمے پیم ات کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی نماز و نماز رکعتانا ہمیں قدر دیر و دراج داشت، ہمیں قدر باز اتن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم قدم، یعنی پاد، اے گژتن، گوات گپتن چہ بازیں اوشتگاں۔ و ہمے پیما اے ترغیب ہم ہستیں کہ مردم رکعتاں دراج بکن۔ دست مال انت، رکعت دراج کنے، رکوع دراج کنے، سجدہ دراج کنے، آزاد ہے۔ لیکن فرضانی تہا یک قدرے و مقدارے قائم بکن، مخصوصاً امام۔ نہ اینقدر دراج کہ مہلوک بگوشی بابا توبہ من دگہ برا نیایا ادا۔ نہ اینقدر گونڈ و کسان کہ ہنچو کہ واجکار رکوع رو، تنا وقت مقتدی نہ شتا رکوع، انگا راہا ہیں۔ جو سمع اللہ لمن حمدہ۔ چونکہ اکثر اے بیماری عجمی نمازوانان تہا است۔ ما لہتے چک مئے کرا وانگا اتاں، اشان رکوع و بعد ہمے کہ گوشنتی قوما، اے نمازانی تہا نیست ات۔ گڑا اے گوشی ما اشان سرپد کو کہ شما چیا چوش کنے؟ گوشی مئے قوم تہا ہمے پیم رواج ہیں۔ گوشی مئے قوم تہا ہمے رواج ہیں۔ من گو قوما بل، قرآن و حدیث بچار، دین بچار، دین حکم ہمشی کہ ہر یک عملی بایدیں ادا ببی، تعدیل ارکان ببی۔ ہمے پیما وقتی کہ اے روایت ہم ہستیں کہ اگر شپا مردم نماز موانی تو موسپی تو صحب پاد مئے، شیطان آئی سرا گرہن بندی، آئی وتی شیطانی گرہن بندی۔ کسی کہ بے نمازانی وانگا وپسیت شپا، شیطان آئی گوشانی تہا وتی پلیتیاں دور دنت۔ ہمے پیما دگہ باز روایت ہستن کہ مردم آیانی خیالا بداری تاکہ اے مبارکیں فرصت و برکت انشاءاللہ کہ قیام اللیل سعادتیں۔